السلام عليكم. اليوم نطرحوا إلى حل موضوع تكوين مادة الرفرنسية الابتدائي. قبل ما نبداو بالحل ما تنساوش باش تشاركوا معنا في القناة وتضغطوا على الزر أحمر أبوني. نبداو بقراءة النص. Nous avons ici un petit texte. Manil va à l'école Salim. Il a une nouvelle camarade. Elle s'appelle Amina. Elle a 10 ans. Manil يذهب إلى المدرسة. عنده صديقة جديدة اسمها أمينة. عندها 10 سنوات. Il a une nouvelle camarade. هنا عندنا on a أمينة un nom féminin اسمه أنت. هنا عندنا une adjectif féminin une nouvelle. كان هنا عندنا فريد par exemple اسمه ذكر فريد. هنا تولينا il a un nouvel camarade. تولينا هنا adjectif adjectif مفرد adjectif masculin un nouvel. puisque هنا عندنا أمينة féminin هنا adjectif يجي عندنا féminin une nouvelle camarade. Je lis le texte et je réponds. أقرأ النص وأجيب. Manil va à l'école. Manil يذهب إلى المدرسة. Je coche la bonne réponse. أضع العلامة على الجواب الصحيح. La camarade de Manil s'appelle. صديقة مانيل اسمها. هنا عندنا 3 اختيارات دليلة ميمي أمينة. نروحوا للنص ونشوفوا comment s'appelle la camarade de Manil. Elle s'appelle أمينة. نجيو لهنا أمينة ونضع العلامة على أمينة. مانيل va à l'école. مانيل يذهب إلى المدرسة. ما هي المدرسة التي يذهب إليها مانيل؟ عندنا 3 اختيارات ميلي ساليم باديس. نروحوا للنص ونشوفوا ما هي المدرسة. مانيل va à l'école ساليم. اسم المدرسة ساليم. هيا نجيو لهنا ساليم ونضع العلامة على ساليم. Je donne l'âge de أمينة. أعطي عمر أمينة. أمينة عندها 6 سنوات 10 سنوات 6 ans 10 ans. نروحوا للنص ونشوفوا شحال عندها أمينة. Elle a 10 ans. نجيو لهنا 10 ans ونضع العلامة على 10 ans. Je classe les noms. رتبوا الأسماء. La moto, l'école, midi, la lettre, le livre, mimi. La moto الدراجة, l'école المدرسة, midi 12 زوالا. La lettre الرسالة, le livre الكتاب, mimi. J'écris les mots avec M. اكتبوا الكلمات بالحرف M. J'écris les mots avec E. اكتبوا الكلمات بالحرف E. هنا عندنا 2 كولون. لا كولون الاولى نكتبوا فيها الكلمات اللي فيها الحرف ام ولا كولون الزوجه نكتبوا فيها الكلمات اللي فيها الحرف او. كيما لا موطو فيها الحرف ام نكتبوها هنا في هاد لا كولون لا بروميير كولون. ميدي فيها الحرف ام نكتبوها في لا بروميير كولون. ميمي نكتبوها في لا كولون تاع ام. ليكول نكتبوها في لا كولون تاع او بويسك عندنا الحرف او نكتبوها في لا كولون تاع او. لا لتر بويسك هنا عندنا او نكتبوها في الحرف في لا كولون تاع او. لو ليفر هنا عندنا 2 او جوج تاع لي لتر او نكتبوها في الحرف في لا كولون تاع او. لو ليفر. نروحو لا troisième question. جو كومبليت افيك لي سيلاب. وتمموا بلي سيلاب بالمقاطع. هنا عندنا ان ا عطاونا 4 سيلاب ان ا ال او مي ني. وحنا عطاونا الكلمات وحنا نكملوا الكلمات بهذا لي سيلاب. عطاونا مي. هنا كيس كيل مونك بور فورمي ان مو. هنا ماذا ان مو ولا ان نو كلمة ولا اسم. ماذا يخصنا باش نكونوا كلمة ولا اسم. نعطاونا مي واش يخصو نديرو مينا سا فيان با. ميل ما تجيش. ميمي سا فيان. نروحو لهنا للتكست عطاونا اكزومبل. هنا ميمي ها هو هذا ميمي. هنا نزيدو ام اي. هايدي ميمي كيما هنايا ميمي. هنايا نزيدو نكتبو هنايا ام اي ميمي. نروحو للكلمة الزوجة ما ال. كيس كيل مونك بور فورمي ان نون ولا ان مون. ما نال ما تجيش. مال ما تجيش. ما ميل ما تجيش. ما نيل سا فيان. هنا في لو تكست نروحو راه عندنا ان نون كي سابيل مانيل. ها هو مانيل. نزيدو هنايا ان اي مانيل.
هنا امي امينه. هنا نروحوا للتكست ونروحوا نشوفوا هنا هذه امينه نزيدوا ان ا. هنا ايكو ايكونا ما تجيش ايكول سافيان مدرسه. هنا نروحوا للتكست وراه عندنا هنايا ايكول هذا نزيدوا ال او ال او. نروحوا للكاتريام كاستيون جو رولي لي ميم مون اربطوا من نفس الكلمات. عندنا 3 كولون 3 اعمده وفي كل عمود عندنا نفس الكلمات وحنا نربطوا بيناتهم. كما العمود الاول لا بروميير كولون فيها ميمي موتو ايكول. دوزيام كولون ايكول ميمي موتو. تروازيام كولون ميمي موتو ايكول. حنا ما بين هادو 3 كولون نربطوا الكلمات لي ميم مو. هنايا ميمي نروحوا لا كولون الزوجه نحوسوا على ميمي ونربطوا بيناتهم. نروحوا لا كولون الثالثه نحوسوا على ميمي ونربطوا بيناتهم. هاهي ميمي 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 ونربطوا بيناتهم. نروحوا دوزيام مو موتو نروحوا لا كولون الزوجه نحوسوا على موتو ونربطوا بيناتهم. نروحوا لا كولون الثالثه نحوسوا على موتو ونربطوا بيناتهم. عندنا الكلمه الثالثه ايكول نروحوا لا كولون الزوجه نحوسوا على ايكول نربطوا بيناتهم. نروحوا لا كولون الثالثه نحوسوا على ايكول ونربطوا بيناتهم. نروحوا لا 5e question. J'écris le nom de dessin. نعطونا اسماء اكتب اسماء الرسم. نعطونا كلمات une école مدرسة منيل اسم الطفل un livre كتاب أمينة un nom d'une fille le nom d'une fille. هنا عطاونا الصور. في هاد الفراغات هادو نكتبو الأسماء les noms qui correspondent aux images suivantes. نكتبو الأسماء التي تناسب هذه الصور. هنا في الصورة الأولى عطاونا صورة كتاب نرفدوها هذا ان ليف نجيو هنايا تحت الكتاب ونكتبو ان ليف. الصورة الثانية عطاونا صورة بنت وهنا عطاونا الأسماء هذه أمينة اسم بنت نرفدو هذه أمينة ونكتبوها تحت الصورة أمينة. هنا الصورة الثالثة عطاونا صورة مدرسة هذه إيكول مدرسة هذه وعطاونا اسم مدرسة نرفدو هذا إيكول اون إيكول نكتبوها تحت الصورة اون إيكول. هنا عطاونا طفل وهنا مانيل هو اسم الطفل نرفدو هذه مانيل ونكتبوها تحت صورة الطفل مانيل. نروحو للسيزيام كاستيون جو لي كون جو فوا اكتبو ما أرى. هنا عطاونا 4 تعليلات وعطاونا 4 تاع الكلمات. هنا أ توجد في كلمة ماما où se trouve A se trouve dans le nom de maman. هاودي عندنا أ وعندنا أ في terminaison تاع ماما تاع لو نون ماما. هنا مينا عندنا لا لتر أ نادير عندنا لا لتر أ أما دونك أ نربطوها مع ماما ومينا ونادير. هايدي نديرو هنا اون فلاش وهنا اون فلاش هنا اون فلاش نربطوهم أ ترتبط مع 3 تاع الأسماء ماما مينا نادير. هنا عندنا إي لو فوايال إي. نروحو لو ليفر عندنا لا لتر إي هايدي إي. ماما مكانش مينا عندنا لا لتر إي. نادير عندنا اون لتر إي نرفدو إي ونربطوها مع 3 تاع الأسماء. عندنا لو ليفر عندنا مينا وعندنا نادير. إي ترتبط مع 3 أسماء. نحنا نروحو للتروازيام شيفر لتر لا لتر ان. نروحو لو ليفر ما عندناش ان ماما ما عندناش ان مينا عندنا لا لتر ان نربطو من ان مع مينا. نروحو لنادير نادير عندنا ان هايدي ان او ديبي دو نون هاهي هاديك او ماجيسكول نربطو ان مع نادير. نروحو لا لتر كاتريام ام ام. نروحو لو ليفر ما عندناش لا لتر ام ماما عندنا 2 لتر ام عندنا ام ام مينيسكول مينا عندنا ام نادير ما عندناش ام نربطو ام مع ماما ونادير مع ماما ومينا. نروحو ل 7e question. J'écris une bonne phrase. اكتبوا الجملة الصحيحة. ماني va à l'école. ماني va à l'école. هنا غير هذه لا phrase نعاودو on va la répéter mais on fait attention à l'écriture. هنا ماني commence par le majuscule on va l'écrire même chose que mani.
هنا هذه لا فراز نكتبوها كيف هنا سي هنا سي comme une dictée. Amina est la camarade de Mimi. Amina est la camarade de Mimi. Là, c'est Mimi. C'est la même phrase, c'est comme une dictée. Maintenant, نروحوا la 8e question, je colorie. Oula ouinou. هنا هذه c'est un trait en zigzag. هنا اللونو هادو les carreaux. N'importe quelle couleur en rouge ou là en vert ou là. هنا باش نبينو باللي je colorie باللي راني اللون. C'est coloration. والله ولكم بالتوفيق والنجاح.